ليڪ لوئيس البرٽا اسان جي پياري پياري يار آفتاب علي رحيمو سان گڏ ۽ اميد ڪيون ٿا ته آفتاب کي اها جڳهه پسند ايندي. يار ڏاڍي خوبصورت جڳهه آهي واقعي زندگي مون اهڙي خوبصورت جڳهه ڪونه ڏٺي آهي سيريسلي. ادا ٽيمپريچر آهي 11 ڊگري پر آفتاب کي لڳي ٿو سيء جنهن کي توهان ڏسي سگهو ٿا ته آفتاب جيڪيٽ ۾ آهي ۽ مان جيڪو آهي هاڻي اهو فرق آهي آفتاب ۾ ۽ منهنجي ۾ دنيا جو عظيم انسان آفتاب جيڪيٽ ۾ آهي ۽ رڳو آفتاب نه سڄي دنيا جيڪيٽ ۾ وڏي ڳالهه اها آهي ته هي ماڻهو هن کي توهان ڏسو هي چڍي ۾ گهمي ٿو پيو چڍي ۾ ها هن کي ٽڪي جي ٽينشن ناهي نه ئي ڪا پرواهه آهي حالانڪه ويچارو ڪلهه کان وٺي جيڪو آهي سو کنگهي پيو، زڪام به اٿس، ٻه ٽي ٻيون به جيڪو آهي سو هن کي مسئلا آهن پر تڏهن به هن کي ڪنهن جي پرواهه ناهي. هاڻي ٻيا ڏس سڀ جيڪيٽ ۾ آيا آهن ها سڀ انگريز به جيڪيٽ ۾ ٿا گهمن ٿا ۽ اسان جو جيڪو آهي سو هي درٻيلي مان آيل ويچارو ماروئڙو يا شور سو اهو آهي ان ۾ گهمي ٿو چڍي ۾ سو ڳالهه اها آهي ته basically it's all about how you think سو توهان جي ذهن ۾ هوندي آهي جيڪڏهن توهان کي ٿڌ محسوس ٿئي ٿي ته پوء ڊيفنيٽلي توهان کي ٿڌ لڳندي. جي هاڻ مون کي ائين لڳي ٿي پئي جڏهن ته اسان جو دوست ميڪس ميمڻ جيڪو چٽي ۾ گهمي ٿو پيو سو ادا ڏاڍي خوبصورت جڳهه آهي جيڪڏهن توهان جو ڪيلگري اچڻ ٿئي ته ڊيفينيٽلي you should visit that زبردست موسم آهي ڏسو اسان جو دوست ميڪس ميمڻ لڳو پيو فوٽو ووٽو ڪڍڻ ۾ انگريزن جا Let's see if you like it. يار هن ليڪ ۾ وڏي ڳالهه اها ته ادا ميڪس هڪڙي ڳالهه ٻڌاء مونکي ڏاڍي حيرت ٿي هن ليڪ ۾ نه ئي ڪو بوتل اڇليل آهي نه ئي ڪو پاڻي جو نه ڪچرو نه ماڻهو سگريٽ پي ٿا اڇلائن ڇو ڀلا ڏاڍو افسوس ٿيو مونکي حوالي ڪليئر ڪرسٽل واٽر ها يار دوستو هن ۾ ڊنڊ ۾ جيڪو نه ئي توهان کي ڪو بوتل نظر ايندي نه ئي ڪو سگريٽ جو پاڪيٽ نظر ايندو نه ئي ماچس جي ڏٻي نظر ايندي ڪيڏو خوبصورت ۽ ڪيڏو صاف سٿرو پاڻي آهي ڏسو. ادا هاڻي ڪنٽينيو ڪيون هن کي ڊاڪيومينٽري کي يا بند ڪيون؟ هن کي بند ڪنداسين وري اسان جيڏي مهل ٻيڙي تي چڙهنداسين. اوڪي دوستو هي سامهون توهان کي ٻيڙيون نظر اينديون هونديون سو هن ۾ اسان چڙهون ٿا ۽ هن ۾ اسان ڪاهيندا وينداسين اڳتي سو ڏسون ڇا ٿو ٿئي. وري جيڪو آهي سو وقتن بوقتن توهان کي آگاهه ڪندا رهنداسين. Okay back to you Nadia. Yeah sure. Yeah sure. اوائل ڪڍ فوٽو. سو ادا ميڪس ميمڻ کي جيڪو آهي ڇوڪري انگريزڻ فوٽو لاء چيو اٿئي. يا شور. سو ان جي چهري تي رونق ڏسو ڪيڏي خوشي سان فوٽو پيو ڪڍي. واه واه اهو هوندي آهي جوڙي سهي. ها ميڪس ايترا سال گڏ رهڻ کان پوء ڏس ڪيڏو پيار اٿن ٻنهي ۾ اسان وٽ 5 سال شادي ڪرڻ کان پوء منهن نه وڻندو هڪ ٻئي جو اهو ته انگريز آ وري ڳالهه اها ته انگريزن جا پوڙها پوڙها ڪپل مون اهڙا ڏٺا آهن جيڪي معنيٰ 80 80 سال عمر هوندي ۽ هٿن ۾ هٿ هوندو اسان وٽ ڪنهي منڊي هڪ ٻئي جو شڪل نه وڻندو سو ائين گهمي ڪو هن کي ٽينشن ناهي. هي ته ڪيڏو چينا هو کڻي آيا ڇا کڻي آيا ها چيني اڌ ته ڪينيڊا ۾ چيني ٿا رهن بابا بي هن جو فوٽو خراب نه ڪجو welcome to Canada Hyderabad واه واه هي لڳي ٿو تازا تازا بيجنگ مان موٽيا آهن نعري بازي نعرا نعرا ٿا هتي ڪو ته موٽر ۾ ٿو هتي تام ها اسان نعرو هڻو نا منظور نا منظور بي سي نا منظور سو دوستو سڀاڻي اسان هتي ڌرڻو هڻڻ جو اعلان آهي بلڪل ۽ جيڪو اسان ميڪس پيمنٽ جي قيادت ۾ اسان هتي وي سي جي خلاف ڌرڻو هڻنداسين بلڪل ۽ جيڪڏهن اسان جا مطالبا نه مڃيا ويا ته اسان جيڪو آهي سو ڪجهه به ڪري سگهون ٿا ڪجهه به ڪري سگهون ٿا ۽ احتجاج جو دائرو وسيع ڪري سگهون ٿا بلڪل اهي چوندا آهن وسيع ڪيون ٿا ايترا سو مهراڻ يونيورسٽي ۾ اسان جيڪو آهي سو تحريڪ جو اعلان ٿا ڪيون دوستو ۽ جيڪو آهي سو وي سي کي اسان اهو چتاء ڏيڻ ٿا چاهيون ته ها ته اهو اهڙا اهڙا منڊيون هڻي هتي ڏس منڊيون نڪتل اٿئي ها اڇا هي ليڪ لوئي اهو هيو؟ نه ليڪ لوئي اهو نه هو انهن ماڻهن دريافت ڪيو نه. اڇا آيا جيڪي. وڏي ڳالهه آهي. اڇا هلي آيو ٻڙي وارو ڇا آهي حساب ڪتاب چئو گهڻا؟ 50 60 روپيا وٺ چئو. 50 60 روپيا وٺ ڇڏجان. ها ڏي ٻيڙي اسان کي. ها ته اسان جي حوالي ڪر. هائو هلو سائين. بوٿ لوڪنگ سنڌي هيروز اڇا اسان ڪهڙا هيرو آهيو يار جو ماڻهو ايڏي تعريف ٿا ڪن اسان ڇا ڪيو ڪهڙو اسان ڪارنامو ڪيو ڪهڙي اسان جيڪو آهي انهن جا قرب آهن ٽنڊو الاهي يار فتح ڪيو آهي اسان کي هر سنڌي جيڪو آهي هيرو آهي اڇا هائو نه ادا اصل هيرو ميڪسمم اسان ته خبر آهي واندا آهيو. پنهنجو رولاڪيون ڪيون، ڪڏهن هتي رولاڪي ڪڏهن هتان رولاڪي. اصل جيڪو سنڌ جو سرواڻ آهي اهو هي آهي. سر سنڌ جو سرواڻ سو ادا هي ٿو ڪايڪ جنهن ۾ اسان چڙهنداسين. هي سامهون ڪهڙي هوٽل آهي ادا؟ ادا هي آهي ليڪ لوئيس جي هوٽل آهي، ڇا نالو؟ نالو ڇا يار، واهه جي هوٽل آهي اها، خوبصورت ڪيڏي آهي ڏسو. وسري ويم. هتي هينئر جيڪڏهن 11 ڊگري ٽيمپريچر آهي ته پوء سياري ۾ ڇا هوندو؟ سياري ۾ مائنس 30 تي هليو ويندو، مائنس 40، مائنس 50. رائيٽ. ڊپينڊ ڪري ٿو نه. ادا پوء يارو ياري ڪيون؟ ها يارو ياري. سو ادا في الحال بريڪ ٿا ڏيون، اسان ٻيڙي جي سواري ڪنداسين، پوء وري جيڏانهن پير تيڏانهن خير. دعائن ۾ ياد، سنڌ سلامت ساٿ سلامت.